3 روز بعد که فرعون روز تولد بود، جشن خود تمام خادمان را برپا بودی. اون رئیس ساقیان و رئیس نانوایان باورده خو خادمان جلو. رئیس ساقیان اوسه گوده خودش کار قبلی سر که جام شراب فده فرعون دست. ولی رئیس نانوایان بکشتی دی به دار بزیدی خودتو که یوسف و شنره پیشگویی بکده بود. ولی رئیس ساقیان یوسف به یاد نورده و اونه فراموش بوده. دو سال بگذشته، فرعون خوابی بیده. فرعون بخفته دوورده خواب بیده. فرعون از خواب بیریشته و بفهمسته که خواب دیندو بود. فرعون هرچی خواب بیده بود وشنه بگفته، ولی هیچ کس نتنستی اون خواب تعبیر بکنه. در جا رئیس ساقیان فرعون بگفته امروز می گناه مرا به یاد بمو. روزی که فرعون از خود غلامان خشمگین ببسته بود، مرا رئیس نانوایان امره زندان قصر میان زندانی بگوده. امان هر دو نفر ایشب خوابی بیده ایم. امی امره اوی جوانی عبرانی ایسا بود که رئیس زندان خادم بود. امان هرچی خواب بیده بیمونه رو بگفتیم، اونم هر کس خواب اون رو تعبیر بگوده. هوتو که اون امی خواب تعبیر بگوده بود، هوتو هم ببست. فرعون اوسه گود یوسف و دنبال. اونا فوری از سیاهچال بیرون باوردیدی. یوسف خوریش بترشت خل لباس عوض گوده و مو به حضور فرعون. فرعون یوسف بگفته خوابی بیدیم که هیچ کس نتنه اون تعبیر بکنه، ولی درباره تو بشنوستم که هر خوابی تنی تعبیر بکنی. یوسف فرعون جواب بده من نتنم، خدا فرعون را جواب خیری ده. فرعون یوسف بگفته خواب بیدیم که رودخانه نیل کنار به پاییسه. این دفعه 7 گاو چاق و چله از نیل درون بیرون بامویدی و سبززار درون چراغ دندی بید. وشان دنبال سر 7 گاو دیگرم که بدشکل و لاغر و استخوانی بید بیرون بامویدی. من تمام سرزمین مصر درون اجور گاو بدشکل نیده بوم. اگاوان لاغر و بدشکل و گاوان چاق و چله که اول بیرون بامو بید خوریدی. هرچی که وشان بخوردی بید بازم معلوم نبود. هوتو خوشن اول منستان لاغر بید. از خواب وریشتم. بازم خواب بیدیم که 7 خوشه گندم و پرمغز و خوب ایت ساغر و بجور بامویدی. ای دفعه 7 خوشه خشک و پوچ و بسخته از باد گرم وشن دنبال سر بجور بامویدی. او خوشیان پوچ 7 خوشه خوبا فورست دی. منم اخوابان جادوگران بگفتم، ولی هیچ کس نبو که اشن میره تعبیر بکنه. یوسف فرعون بگفته
هر دوتا خواب فرعون ایچی گیدی. خدا تر از اون چی که سرزمین مصر درون پیش امان داره باخبره بوده. 7 گاو خوب نشانی 7 ساله. 7 خوشی گندم خوبم نشانی 7 ساله. 7 گاو لاغر و بدشکل که اوشن دنبال سر بیرون بمو بید 7 سالی دی. 7 خوشی بسخته از باد گرم و پوچ نشانی 7 سال قحطی است. 7 سالی که امون داره سرزمین مصر درون 7 سال فراوانیه. ولی اونو دنبال سر 7 سال قحطی ایه که 7 سال فراوانی سرزمین مصر درون فراموشه به. قحطی از سرزمین درون بیداد کنه. چون که فرعون خواب 2 بار تکرار ببسته نشان دهه که قحطی از جانب خدا مقرر ببسته و خدا به زودی اونه به سرانجام رسنه. وقتشی که فرعون ایتم مرد دانا و عاقل دنبال بگرده که اون تمام سرزمین مصر سرپرستی بکنه. فرعون و از سرزمینی رو ناظرانی تعیین بکنه و 7 سال فراوانی درون 1/5 محصول مصر انبار بکنه. 7 سال خوب درون اوشن و تمام گندم و حبوبات خورد و خوراک فرعون انبار میان انبار و نگهبانی بکنه که همیشه شهران درون خورد و خوراک بمانه. خورد و خوراکان و سرزمین مصر ره ذخیره ببه که 7 سال قحطی درون مردم مصر خورد و خوراک بدرید. اتویی از سرزمین قحطی وسی نابوده نیبه. فرعون و تمام اون خادمان یوسف گفتاره پسند بودیدی. پس فرعون خو خادمان وورسه امان کوی تنیم اجور آدم پیدا بکنیم که روح الهی در خودش بدره. پس فرعون یوسف بگفته هزه که خدا تر از انجام تمام خو اراده باخبره بوده هیچ کس دیگری نیست که تر منستن حکیم و عاقل ببه. تر همکاری می غصر کنم و تمام مردمم بیدی به فرمان تو. منم می تخت و تاج وسی از تو بالاترم. پس فرعون خو انگشتر مهری بیرون باورده تاوده یوسف دست. ایت شنل کتان با ارزش بناون 2 شروع و ایت زنجیر طلایی هم تاوده یوسف گردن. اونه سوار خود دومی عرابی سلطنتی بوده و جلوداران هم فریاد کردیدی زانو بزنید. فرعون یوسف بر تمام سرزمین مصر حاکم بوده. فرعون یوسف بگفته هرچند من فرعونم ولی هیچ کس سرزمین مصر درون خود دست و پای دراز نکنه مگر تو اجازه بدی. فرعون یوسف سفنات پانیه نام بنا و اسنات یوسف را عقد بوده. اسنات فوتیفار دختر بود. فوتیفار کاهن اون بود. یوسف تمام سرزمین مصر سرکشی بودی. یوسف 30 سال داشتی که خادم پادشاه مصر ببسته.